الحمد لله والصلاة والسلام على رسول الله. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم، ولا فهم لنا إلا ما فهمتنا إنك أنت الجواد الكريم. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية، فادخلي في عبادي وادخلي جنتي. الحمد لله والصلاة والسلام على رسول الله. We are going to catch inshallah for Indonesia. What happened? There were many scholars of Islam being aggressed and stabbed by mad people. So this phenomenon happened in Indonesia, and it was surprising how the same problem was happening again and again. But we already have done catching for that. So what we found is that some people were doing magic and sending jinns to make crazy people attack Muslim scholars, of course to create confusion and fear amongst Muslims. So someone again told me about the phenomenon. I asked him, but we already did the catching, is that still happening? So he says, we didn't hear news about it again. So alhamdulillah, apparently since we did that catching, that phenomenon stopped. But he tells me in Indonesia, still much problem to solve. The division of the Ummah. This happens amongst Muslims, also between religious and inter-ethnic, etc. Occur mutual pains, mutual suspicion, and mutual feel their own rights. Whereas once we all lived in peace and fine. Second, the issue of communism that began to act to overthrow the power and make people unrest. Three, the disobedience shown wherever by influencers, public figures, using YouTube or Instagram. Four, greed that occurs in the ruler, making the occurrence of corruption rampant. Five, liberalism that infects some scholars in Indonesia's largest Islamic organization, National Union, Nahdlatul Ulama, thus confusing people with their statements. Six, China's onslaught that poured money to spoil the younger generation. Last news, there are 500 tons of drugs smuggled into Indonesia. Seven, the devotion and worship of jinn took place in society and began to spread. Eight, the loss of blessings in the assemblies of science, which led to his hard-minded scholars and stupid disciples. Nine, the youth who idolize pop rather than Rasulullah sallallahu alayhi wasallam, and much more, the things that arise for the solution, and the stupidity of the Indonesian population to occur chaos and the master of natural resources by the greedy foreign nation. Though that, there are scholars who still continue to struggle to calm down and awake the people to stay on the right path. Alhamdulillah, may Allah bless them. Please record it when you're doing jinn catching to solve that problem. So here we are, inshallah. So we're going to ask Allah to bring the jinns related to all these issues and see what that is going to give us. أعوذ بالله من الشيطان الرجيم إن ولي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين أينما تكونوا يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير. حرمت Where did you come from? حرمت I called you, I want you to become Muslim. What is your job? You are what? The cause of those problems in our country. You are the cause of those problems in your country. Did someone ask you to do this? Yeah. Who asked you to do this? They call themselves Muslim. The what? They call themselves Muslim. Oh, they call themselves Muslim. Yeah. And they work with you jinns. Yeah. Why? Yeah, they're the guys who make the taweez. You know them?
Yes. We have them everywhere. So they ask you to do all this disorder for Islam? No, but they are using you to do magic, is that right? Yes. That gives you the power to spoil all the Islam. Yes. Okay, okay. What is your relation with Iblis? Iblis is our chief. Is your chief? Yeah. So he wants to speak to you. وقال الشيطان لما قضي الأمر إن الله وعدكم وعد الحق ووعدتكم فأخلفتكم وما كان لي عليكم من سلطان إلا أن دعوتكم فاستجبتم لي فلا تلوموني ولوموا أنفسكم ما أنا بمصرخكم وما أنتم بمصرخين إني كفرت بما أشربتمون من قبل إن الظالمين لهم عذاب أليم الملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس كان من الجن ففسق عن أمر ربه برأت من الله ورسوله إلى الذين عاهدت من المشركين برأت من الله ورسوله إلى الذين عاهدت من المشركين That is something? Yeah. Yes, I need your boss. Like, إِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا إِنَّا فَتَحْنَا لَكَ Tell him not to come. إِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا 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 إِنَّا فَتَحْنَا لَكَ The boss is here? Yeah. Yes, Iblis wants to speak to you. وقال الشيطان. Yeah, yeah. He's my friend. So listen to him. وقال الشيطان لما قضي الأمر إن الله وعدكم وعد الحق ووعدتكم فأخلفتكم وما كان لي عليكم من سلطان إلا دعوتكم فاستجبتم لي فلا تلوموا أنفسكم ما أنا بمصرخيكم وما أنتم بمصرخيكم إني كفرت بما أشركتمون من قبل إن الظالمين لهم عذاب أليم Look at him. وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ كَانَ مِنَ الْجِنِّ فَفَسَقَ عَنْ أَمْرِ رَبِّهِ أَفَتَتَّخِذُونَهُ وَذُرِّيَّتَهُ أَوْلِيَاءَ مِن دُونِي وَهُمْ لَكُمْ عَدُوٌّ بِئْسَ لِلظَّالِمِينَ بَدَلًا مَا أَشْهَدْتُهُمْ خَلْقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلَا خَلْقَ أَنفُسِهِمْ وَمَا كُنتُ مُتَّخِذِينَ المضلين عهدا ويوم يقول نادوا شركائي الذين زعمتم فدعوهم فلم يستجيبوا وجعلنا بينهم موبقا ورأى المجرمون النار فظنوا انهم واقعوها ولم يجدوا عنها مصرفا I want you to become Muslim. وَلَقَدْ صَرَّفْنَا فِي هَذَا الْقُرْآنِ لِلنَّاسِ مِنْ كُلِّ مَثَلٍ وَكَانَ الْإِنسَانُ أَكْثَرَ شَيْءٍ جَدَلًا وَمَا مَنَعَ النَّاسَ أَنْ يُؤْمِنُوا إِذْ جَاءَهُمُ الْهُدَى وَيَسْتَغْفِرُوا رَبَّهُمْ إِلَّا أَنْ تَأْتِيَهُمْ سُنَّةُ الْأَوَّلِينَ أَوْ يَأْتِيَهُمُ الْعَذَابُ قِبَلًا وَمَا نُرْسِلُ الْمُرْسَلِينَ إِلَّا مُبَشِّرِينَ وَمُنْذِرِينَ ويجادل الذين كفروا بالباطل ليضحكوا به الحق واتخذوا آياتي وما أنذروا هزوا ومن أظلم ممن ذكر بآيات ربه فأعرض عنها ونسي ما قدمت يداه جعلنا على قلوبهم أكنة أن يفقهوه وفي آذانهم وقرا وإن تدعوهم إلى الهدى فلن يهتدوا إذا أبدا وربك الغفور ذو الرحمة لو يؤاخذهم بما كسبوا لعجل لهم العذاب بل لهم موعد لن يجدوا من دونه موئلا واشهد أن محمد رسول الله صلى الله عليه وسلم Okay, let's get all the jinns of those people, Muslims who work with you, and all the jinns work for Shaitan in Indonesia.
حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير مولى لغير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير مولى لغير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير مولى لغير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير مولى لغير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير مولى لغير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير مولى لغير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير مولى لغير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير مولى لغير الله I'm the whole world. We know you. Hey, the whole world. Yeah. What do you know about me? Yeah, you know who pushes us. What is it? Ah, you pushes us now. Why? I possess you. Yeah. Yes, I want you to become Muslim. Is it by force? No, you have the choice. Either you become Muslim or you go to Jahannam. I mean, like our job. Oh, I'm going to help you with your job. وَقَدِمْنِ لَمَا عَمِلُوا مِنْ عَمَلٍ فَجَعَلْنَهُ هَبَاءً مَنْثُورًا نَزِّلُ عَلَيْكُمْ مِنَ السَّمَاءِ مَاءً لِيُطَهِّرَكُمْ بِهِ وَيُذْهِبَ عَنْكُمْ رِجْزَ الشَّيْطَانِ وَلِيَرْبِطَ عَلَى قُلُوبِكُمْ وَيُثَبِّتَ بِهِ الْأَقْدَامَ. Oh, this is your word. بَرَأَتُ مِنَ اللَّهِ وَرَسُولِهِ لَلَّذِينَ عَاهَدْتُ مِنَ الْمُشْرِكِينَ قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت أن أكون من المسلمين. Yes, we possess all those incense, so they say that it's for Muslim people. But it's not true. All the incense? Yes, from India and Indonesia. Yeah. What do you put inside? How do you? We put jeans. We are inside. When you use it, we possess you. And when we read the Rokia, the Quran incense? No, I'm not talking about your Rokia incense. We have our own incense. You sell in the one order. Okay, let's get it. No. The woman uses to their husband, but the source will possess them. Okay, let's get all the jews that come through incest in the world. أولم يرى الذين كفروا أن السماوات والأرض كانتا رتقا فبتقنوما وجعلنا من الماء كل شيء حين فلا يؤمنون بها with the incense. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير مولى لغير الله به. Yeah, you have to become Muslim. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير. You like it? You like what? What is your job? وقدمنا إلى ما عملوا من عمل فجعلنا وهبا من تيروا ينزلوا عليكم من السماء الله بنينا من القواعد فخر عليهم وسخ من فوقهم. What is it? You will not go back. Okay, you can make shahada now. No. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير مولى لغير الله به. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير مولى لغير الله به. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير مولى لغير الله به. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير مولى لغير الله به. فطرة الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله. What's my problem? I don't want you to go to Jahannam. هذه جهنم التي كنتم توعدون اسمها اليوم. Don't tell me that you like you. You jinn? Yeah. What, you are a lover jinn? Yeah. وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُمْ مِنْ أَنْفُسِكُمْ أَزْوَاجًا وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِقَوْمٍ يَتَفَكَّرُونَ.
ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك الآيات لقوم يتفكرون ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك الآيات لقوم يتفكرون ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة في ذلك الآيات لقوم يتفكرون ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك الآيات لقوم يتفكرون ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك الآيات لقوم يتفكرون ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك الآيات لقوم يتفكرون ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها You have a kingdom. وشددنا ملكه وآتيناه الحكمة وفصل الخطاب. We're asking Allah to increase your kingdom. وشددنا ملكه وآتيناه الحكمة وفصل الخطاب. وشددنا ملكه وآتيناه الحكمة وفصل الخطاب. وشددنا ملكه وآتيناه الحكمة وفصل الخطاب. What is it? I see somebody like perfect. As-salatu was-salamu alayka ya Habib Allah. As-salatu was-salamu alayka ya khayra khalqillah. Wa ala alika wa sahbika ajma'in. As-salatu was-salamu alayka ya Rasul Allah. As-salatu was-salamu alayka ya Habib Allah. والسلام عليك يا خير خلق الله وعلى آلك وصحبك أجمعين الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا خير خلق الله وعلى آلك وصحبك أجمعين الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا خير خلق الله وعلى آلك وصحبك أجمعين الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا خير خلق الله وعلى آلك وصحبك أجمعين Okay, let's continue getting all the jinns that are destroying Islam in Indonesia. What was your kingdom? Oh, that is the incense, huh? Okay, let's continue on the jinns who spoil Islam in Indonesia. You're weak? Allahu nur as-samawati wal ard, Allahu nur as-samawati wal ard, Allahu nur as-samawati wal ard, Allahu nur as-samawati wal ard. Okay, let's go. قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا You're here? What is your job exactly? Oh, you are Buddha. فَعَلَمْ أَنَّهُ لَا إِلَهَ إِلَّا اللَّهُ اللَّهُ نُورُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ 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 فِطْرَةَ اللَّهِ الَّتِي فَطَرَ النَّاسَ عَلَيْهَا لَا تَبْدِيلَ لِخَلْقِ اللَّهِ فِطْرَةَ اللَّهِ الَّتِي فَطَرَ النَّاسَ عَلَيْهَا لَا تَبْدِيلَ لِخَلْقِ اللَّهِ فِطْرَةَ اللَّهِ الَّتِي فَطَرَ النَّاسَ عَلَيْهَا Buddha, what is your job in Indonesia?
I give them money. You give them money to those who worship you. Yeah. But you have a part in spoiling Islam in Indonesia? Yeah. What is your... Islam, oh, you don't like Islam. فطرت الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله. فطرت الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله. فطرت الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله. Huh? You are what? You're a snake? But what did you say? Oh, you use Buddha's name, but you are just a shaitan snake. فطرت الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله. فطرت الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله. فطرت الله التي فطر الناس عليها. I want to see you. No problem. فطرت الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله. Huh? Go ahead. فطرة الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله. Your name. Do I need money? Yeah. Well, I do need money actually. فطرة الله التي فطر الناس عليها. I want you to become Muslim. So you just come here to make me become Muslim. Yes, you understand. Why? Why? Ask you. Why I want you to become Muslim? Look. إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه. You want to go back? You'll go to Jahannam, huh? It's what? You want to go to Jahannam? My knowledge is too much on your own. Your knowledge is what? I have too much knowledge. Too much knowledge. You can't control me. So we'll ask Allah to increase your knowledge. يُؤْتِي الْحِكْمَةَ مَنْ يَشَاءُ وَمَنْ يُؤْتَ الْحِكْمَةَ فَقَدْ أُوتِيَ خَيْرًا كَثِيرًا. يُؤْتِي الْحِكْمَةَ مَنْ يَشَاءُ وَمَنْ يُؤْتَ الْحِكْمَةَ فَقَدْ أُوتِيَ خَيْرًا كَثِيرًا. يُؤْتِي الْحِكْمَةَ مَنْ يَشَاءُ. Huh? What is this book? Ask Allah to show you what is this book. يُؤْتِي الْحِكْمَةَ مَنْ يَشَاءُ وَمَنْ يُؤْتَ الْحِكْمَةَ فَقَدْ أُوتِيَ خَيْرًا كَثِيرًا. يُؤْتِي الْحِكْمَةَ مَنْ يَشَاءُ وَمَنْ يُؤْتَ الْحِكْمَةَ فَقَدْ أُوتِيَ خَيْرًا كَثِيرًا. يُؤْتِي الْحِكْمَةَ اللَّهُ نُورُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ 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 اللَّهُ نُورُ السَّمَاوَاتِ الله نور السماوات والأرض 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 الله نور السماوات والأرض. Huh? Namaste. What's namaste? I'm greeting you. You are? I'm greeting you. Allah nuru samawati wal ard. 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 Allah nuru samawati wal ard.
اللهم نور السماوات والأرض فسبحان الله حين تمسون وحين تصبحون وله الحمد في السماوات والأرض وعشية وحين تظهرون okay now yeah. Let's continue getting all the jinns who spoil Islam in Indonesia. اللهم نور السماوات والأرض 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 حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير الله حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير الله حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير الله حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير الله Oh, who are you? Who? Sean Paul? Sean. Who are you? Oh, you need blood. Okay, open wide your mouth. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير الله به You finished with blood? You still have blood? حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير الله به What is your job in Indonesia? What is your job? They do sacrifice for me. They do sacrifice for you. And what do they ask you? To protect the country. To protect the country? Is it the authorities who do sacrifice or the people? Yeah. The populations. You are in the sea? فأوحينا إلى موسى أن اضرب بعصاك البحر. Gang River in India. Yeah. Yes? You come from there. We are there. You are there? But that's in India. So what is your relation with Indonesia? They to serve us now. There? Yeah, the Indonesian people to serve us. Okay, even the Indonesian people do sacrifices for the jinns in the Gang. Yeah. Okay, let's call it the jinns in the Gang and the seas around Indonesia. فأوحينا إلى موسى أن اضرب بعصاك البحر فانفلق فكان كل فرق العظيم فأوحينا إلى موسى أن اضرب بعصاك البحر فانفلق فكان كل فرق كالطود العظيم فأوحينا إلى موسى أن اضرب بعصاك البحر فانفلق فكان كل فرق كالطود العظيم فأوحينا إلى موسى أن اضرب بعصاك البحر فانفلق فكان كل فرق كالطود العظيم فأوحينا إلى موسى أن اضرب بعصاك البحر فانفلق فكان كل فرق كالطود العظيم فأوحينا إلى موسى أن اضرب بعصاك البحر فانفلق فكان كل فرق كالطود العظيم فأوحينا إلى موسى أن اضرب بعصاك البحر فانفلق فكان كل فرق كالطود العظيم فأوحينا إلى موسى أن اضرب بعصاك البحر فانفلق فكان كل فرق كالطود العظيم فأوحينا إلى موسى أن اضرب بعصاك البحر فانفلق فكان كل فرق كالطود العظيم فأوحينا إلى موسى أن اضرب بعصاك البحر فانفلق فكان كل فرق كالطود العظيم فأوحينا إلى موسى أن اضرب بعصاك البحر فانفلق فكان كل فرق كالطود العظيم فأوحينا إلى موسى أن اضرب بعصاك البحر فانفلق فكان كل فرق كالطود العظيم فأوحينا إلى موسى أن اضرب بعصاك البحر فانفلق فكان كل فرق كالطود العظيم فأوحينا إلى موسى أن اضرب بعصاك البحر فانفلق فكان كل فرق كالطود العظيم فأوحينا إلى موسى أن اضرب بعصاك البحر فانفلق فكان Everybody's here? Okay, let's get all the sacrifices you have received in the garden and in all the seas of Indonesia. فطرة الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله فطرة الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله فطرة الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله فطرة الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله فطرة الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله فطرة الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله فطرة الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله
Fitrat Allah illati. Huh? What is it? Oh, they do ceremonies for you. Fitrat Allah illati fataranna salayha la tabdila li khalqillahi. Fitrat Allah illati fataranna salayha la tabdila li khalqillahi. Fitrat Allah illati fataranna salayha la tabdila li khalqillahi. Fitrat Allah illati fataranna salayha la tabdila li khalqillahi. Fitrat Allah illati fataranna salayha la tabdila li khalqillahi. Fitrat Allah illati fataranna salayha la tabdila li khalqillahi. Fitrat Allah illati fataranna salayha la tabdila li khalqillahi. Fitrat Allah illati fataranna salayha la tabdila li khalqillahi. Fitrat Allah illati fataranna salayha la tabdila li khalqillahi. You need flower? وقدم بينما عملوا من عمل فاجعله هبا منثورا ينزل عليكم من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجس الشيطان وليربط على قلوبكم ويثبت به الاقدام فاتى الله بنيناهم من القواعد فخر عليهم والسقف من فوقهم واتاهم العذاب من حيث لا يشعرون برأت من الله ورسوله الى الذين عاهدت من المشركين قل ان صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت أنا أول المسلمين وقدمنا إلى ما عملوا من عمل فاجعلناه هبا منثورا ينزل عليكم من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجس الشيطان وليربط على قلوبكم ويثبت به الأقدام فأتى الله بنيانهم من القواعد فخر عليهم وسقط من فوقهم وأتاهم العذاب من حيث لا يشعرون برأت ها؟ وقال الشيطان لما قضي الأمر إن الله وعدكم وعد الحق ووعدتكم فأخلفتكم وما كان لي عليكم من سلطان إلا أن دعوتكم فاستجبتم لي فلا تلوموني ولوموا أنفسكم ما أنا بمصرخكم وما أنتم بمصرخي إني كفرت بما أشركتمون من قبل إن الظالمين لهم عذاب أليم. إنجاز إبليس كونتري. وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس كان من الجن ففسق عن أمر ربي أفتتخذونه وذريته أولياء من دوني وهم لكم عدو ليس للظالمين بدلا وأشهدتهم من خلق السماوات والأرض ولا خلق أنفسهم وما كنت متخذ المؤمنين عضدا إن الشيطان لكم عدو فاتخذوه عدوا إنما يدعو حزبه ليكونوا من أصحاب السعير إن الشيطان لكم عدوا فاتخذوه عدوا إنما يدعو حزبه ليكونوا من أصحاب السعير. Oh, he's everything for us. Look at him, look. أفتتخذونه وذريته أولياء من دوني وهم لكم عدو بئس للظالمين بدلا وما خلقت الجن والإنس إلا ليعبدون وما خلقت الجن والإنس إلا ليعبدون الله نور السماوات والأرض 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 What God can do is because his food is the great everything. Okay, you repeat, you just say, Ya Allah, show me the reality about Iblis. Say that. Ya Allah, show me the truth of Iblis. Ya Allah, I want to know what Iblis really is. Ya Allah, I want to know what Iblis really is. I want to know
truth about the list. اللهم نور السماوات والأرض إن الشيطان لكم عدو فاتخذوا عدوا إنما يدعو حزبه ليكونوا من أصحاب السعير إن الشيطان لكم عدو فاتخذوا عدوا إنما يدعو حزبه ليكونوا من أصحاب السعير إن الشيطان لكم عدو فاتخذوا عدوا إنما يدعو حزبه ليكونوا من أصحاب السعير إن الشيطان لكم عدو فاتخذوا عدوا إنما يدعو حزبه ليكونوا من أصحاب السعير إن الشيطان لكم عدو فاتخذوا عدوا إنما يدعو حزبه ليكون من أصحاب السعير. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من الغير اللعبي حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من الغير اللعبي حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من الغير اللعبي حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير العباد. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير العباد. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير العباد. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير العباد. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير العباد. أشهد أن لا إله إلا الله. Just look at her, my dear friend. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير العباد. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير العباد. حرمت عليكم الميتة. Okay. All of the others from the Ganges and from all the seas around Indonesia. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير العباد. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير العباد. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير العباد. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير العباد. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير العباد. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير العباد. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير العباد. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير العباد. سيئات الله التي فطر الناس عليها لا تبديل لمحاربة الرياح. يا شو ده what you see about this. فطرة الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله. فطرة الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله. فطرة الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله. فطرة الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله. فطرة الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله. فطرة الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله. فطرة الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله. برأت من الله ورسوله إلى الذين عاهدت من المشركين. برأت من الله ورسوله إلى الذين عاهدت من المشركين. برأت من الله ورسوله إلى الذين عاهدت من المشركين. برأت من الله ورسوله إلى الذين عاهدت من المشركين. برأت من الله ورسوله إلى الذين عاهدت من المشركين. برأت من الله ورسوله إلى الذين عاهدت من المشركين. برأت من الله ورسوله إلى الذين عاهدت من المشركين. برأت من الله ورسوله إلى الذين عاهدت من المشركين. برأت من الله ورسوله إلى الذين عاهدت من المشركين. برأت من الله ورسوله إلى الذين عاهدت من المشركين. برأت من الله ورسوله إلى الذين عاهدت من المشركين. برأت من الله ورسوله إلى الذين عاهدت من المشركين. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير العباد. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير العباد. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير العباد. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير العباد. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير العباد. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير العباد. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير العباد. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير العباد. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير العباد. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير العباد. حرمت عليكم الميتة
Your magic potion. Yes, I did it all. Hey. What I don't know, I mean.
من عمل تجعلنا وهبنا ينزل عليك من السماء ماء ليطهر به ويهدي بعضكم ليس الشيطان وليربط على قلوبكم ويثبت به الاقدام فاتى الله بنيانا لهم من القواعد فاخذ عليهم السقف من فوقهم واتاهم العذاب من حيث لا يشعرون فرأت من الله ورسوله الا الذين عاهدت من المشركين وللنسلة والنسوك ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك امرت انا اول المسلمين وقدمنا الى ما عملوا من عمل فجعلنا وهبا منثورا وينزل عليك من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجس الشيطان وليربط على قلوبكم ويثبت به الاقدام فاتى الله بنيانهم من القواعد فاخذ عليهم السقف من فوقهم واتاهم العذاب من حيث لا يشعرون حرمت عليكم البتة والدم ولحم الخنزير من العير اللعبي حرمت عليكم البتة والدم ولحم الخنزير من العير اللعبي حرمت عليكم البتة والدم ولحم الخنزير يا قل كريشنا قل فكرة الله التي خطر الناس عليها لا تبدل بخلق الله كريشنا كم تحب قل بيبيز السفر حرمت على فطرة الله التي فطر الناس عليها لا تبدل بخلق الله كريشنا is here yeah where are you Krishna فطرة الله التي فطر الناس عليها لا تبدل بخلق الله this is Krishna yeah oh you come from India where you come yeah from? Oh your poor babies in Indonesia are suffering too much he is a baby oh not a baby okay no. Excuse me we are present for you Krishna فطرة الله التي فطر الناس عليها لا تبدل بخلق الله yes who does not know Krishna Famous. Yes, you're very famous. حرمت عليكم البيت والدم ولحم الخنزير من الغير المعبية. No, I cannot stop joking. It is my nature. فطرة الله التي فطر الناس عليها لا تبدل لخلق الله. فطرة الله التي فطر الناس عليها لا تبدل لخلق الله. فطرة الله التي فطر الناس عليها لا تبدل لخلق الله. فطرة الله التي فطر الناس عليها لا تبدل لخلق الله ولا آمرنهم فلا يغيرن خلق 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 الله فطرة الله التي فطر الناس عليها لا تبدل لخلق الله فطرة الله التي فطر الناس عليها لا تبدل لخلق الله فطرة الله التي فطر الناس عليها لا تبدل لخلق الله فطرة الله التي فطر الناس عليها لا تبدل لخلق الله فطرة الله التي فطر الناس عليها لا تبدل لخلق الله You're not a bad person? Yeah, that's why we give you presents. وَإِن مِّن شَيْءٍ إِلَّا عِندَنَا خَزَائِنُهُ وَمَا نُنَزِّلُهُ إِلَّا بِقَدَرٍ مَّعْلُومٍ وَإِن مِّن شَيْءٍ إِلَّا عِندَنَا خَزَائِنُهُ وَمَا نُنَزِّلُهُ إِلَّا بِقَدَرٍ مَّعْلُومٍ وَإِن مِّن شَيْءٍ إِلَّا عِندَنَا خَزَائِنُهُ وَمَا نُنَزِّلُهُ إِلَّا بِقَدَرٍ مَّعْلُومٍ حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من الغير المعبي حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من الغير المعبي I want you to become Muslim حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من الغير المعبي حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من الغير المعبي حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من الغير المعبي ها؟ Yes People who sell it is ego People who love. Who serve me? Who will serve you? وكان حقا الله will give you whatever you need. وكان حقا علينا نصر المؤمنين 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 وكان حقا علينا ها؟ You say, Ash'adu? Ash'adu is mean, of course. Yeah, look in her Bible, you'll find it.
وكان حقا علينا نصر المؤمنين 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 صلى الله عليه وسلم. How are you now, Krishna? You're tired. Allahumma rasulallahu wa ta'ala, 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 Allahumma rasulallahu wa ta'ala. Are you okay now? Yeah. Isn't it all the Krishna families and all the others that people worship? Fitrat Allah, huh? My family. Yes, all the Krishnas. فطرت الله التي فطر الناس عليها لا تكذب لله فطرت الله التي show them what you have understood فطرت الله التي فطر الناس عليها لا تكذب لخلق الله فطرت الله التي فطر الناس عليها لا تكذب لخلق الله فطرت الله التي فطر الناس عليها لا تكذب لخلق الله فطرة الله التي فطر الناس عليها لا تبجل لخلق الله فطرة الله التي فطر الناس عليها لا تبجل لخلق الله فطرة الله التي فطر الناس عليها لا تبجل لخلق الله فطرة الله التي فطر الناس عليها لا تبجل لخلق الله فطرة الله التي فطر الناس عليها لا تبجل لخلق الله فطرة الله التي فطر الناس عليها لا تبدل لخلق الله فطرة الله التي فطر الناس عليها لا تبدل لخلق الله. Everybody is here or the Krishnas are here? Okay. Any more jinns spoiling Islam in Indonesia? So many, yeah? Okay, let's get all the big chiefs. قل لو كان البحر مدادا لكلمة ربي لنفد البحر قبل أن تنفد كلمة ربي ولو جئنا بمثله مددا قل لو كان البحر مدادا لكلمة ربي لنفد البحر قبل أن تنفد كلمة ربي ولو جئنا بمثله مددا قل لو كان البحر مدادا لكلمة ربي لنفد البحر قبل أن تنفد كلمة ربي ولو جئنا بمثله مددا قل لو كان البحر مدادا لكلمة ربي لنفد البحر قبل أن تنفد كلمة ربي ولو جئنا بمثله مددا. You big chief spoiling Islam in Indonesia. What is your job exactly? I don't like Muslim in our country. What do you like in your country? You like Buddha? Abu Guru? Yes, me. You are Abu Guru? Yes, sir. Okay. So we have presents for you, all of you, huh? وكان حقا علينا نصر المؤمنين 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 وكان حقا علينا نصر المؤمنين. Your tradition. فطرة الله التي فطر الناس عليها لا تبدل لخلق الله فطرة الله التي you see, I am tired. فطرة الله التي فطر الناس عليها لا تبدل لخلق الله فطرة الله التي فطر الناس عليها لا تبدل لخلق الله فطرة الله التي فطر الناس عليها لا تبدل لخلق الله فطرة الله التي فطر الناس عليها لا تبدل لخلق الله فطرة الله التي فطر الناس عليها لا تبدل لخلق الله فطرة الله التي فطر الناس عليها لا تبدل لخلق الله. Yeah, I want you to become Muslim. فطرة الله التي فطر الناس عليها لا تبدل لخلق الله فطرة الله التي فطر الناس عليها لا تبدل لخلق الله فطرة الله التي فطر الناس عليها لا تبدل لخلق الله فطرة الله التي فطر الناس عليها لا تبدل لخلق الله. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير النائب حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير النائب حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير النائب حرمت أيوكي حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير النائب حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير النائب برعت من الله ورسوله إلا الذين عاهدت من المشركين برعت من الله ورسوله إلا الذين عاهدت من المشركين. All the chief jinns spoiling Islam in Indonesia have become Muslim?
Only you come on, all the others are here, huh? Mm-hmm. Yes, show them what you have understood so they become Muslim quick. Okay. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير من غير الله به حرمت عليكم Everybody's happy to be Muslim? All the chiefs, huh? Okay, so all the small ones that work under you, let's put them and send them to become Muslim, okay? ولو كان البحر مدادا لكلمة ربي لنفذ البحر قبلها فذا كلمة ربي ولو جئنا بمثله مددا ولو كان البحر مدادا لكلمة ربي لنفذ البحر قبلها فذا كلمة ربي ولو جئنا بمثله مددا ولو كان البحر مدادا لكلمة ربي لنفذ البحر قبلها فذا كلمة ربي ولو جئنا بمثله مددا ولو كان البحر مدادا لكلمة ربي لنفذ البحر قبلها فذا كلمة ربي ولو جئنا بمثله مددا ولو كان البحر مدادا لكلمة ربي لنفذ البحر قبل أن تنفذ كلمة ربي ولو جئنا بمثله مددا ولو كان البحر مدادا لكلمة ربي لنفذ البحر قبل أن تنفذ كلمة ربي ولو جئنا بمثله مددا ولو كان البحر مدادا لكلمة ربي لنفذ البحر قبل أن تنفذ كلمة ربي ولو جئنا بمثله مددا ولو كان البحر مدادا لكلمة ربي لنفذ البحر قبل أن تنفذ كلمة ربي ولو جئنا بمثله مددا ولو كان البحر مدادا لكلمة ربي لنفذ البحر قبل أن تنفذ كلمة ربي ولو جئنا بمثله مددا ولو كان البحر مدادا لكلمة ربي لنفذ البحر قبل أن تنفذ كلمة ربي ولو جئنا بمثله مددا ولو كان البحر مدادا لكلمة ربي لنفذ البحر قبل أن تنفذ كلمة ربي ولو جئنا بمثله مددا Everybody speak Muslim? Okay, let's look at the magic everywhere you were, everywhere you can see. وقدم لنا ما عملوا من عمل تجعل له هبا منثورا ينزل عليكم من السماء ما ليطهركم به ويذيقكم رجز الشيطان وليربط على قلوبكم ويثبت به الاقدام فاتى الله بنيانهم من القواعد فخر عليهم وسقف من فوقهم واتاهم العذاب من حيث لا يشعرون بعثت من الله ورسوله الى الذين عاهدت من المشركين قل ان صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك امرت أول المسلمين وقدمنا إلى ما عملوا من عمل فاجعل له هبا منثورا ينزل عليكم من السماء ما ليطهركم به ويذهبكم رجز الشيطان وليربط على قلوبكم ويثبت به الأقدام فأتى الله بنيانهم من القواعد فخر عليهم السقف من فوقهم وأتاهم العذاب من حيث لا يشعرون بعثت من الله ورسوله الى الذين عاهدت من المشركين قال ان صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك امرت وانا اول المسلمين اوكي اوكي let's ask Allah تعالى to destroy all the people making magic. وإذا وقع القول عليهم أخرجنا لهم دابة من الأرض تكلمهم إنما أمره إذا أراد الشيء يقول له كن فيكون إنما أمره إذا أراد الشيء يقول له كن فيكون إنما أمره إذا أراد الشيء يقول له كن فيكون إنما أمره إذا أراد الشيء يقول له كن فيكون إنما أمره إذا أراد الشيء يقول له كن فيكون إنما أمره إذا أراد الشيء يقول له كن فيكون إنما أمره إذا أراد الشيء يقول له كن فيكون إنما أمره إذا أراد الشيء يقول له كن فيكون إنما أمره إذا أراد الشيء يقول له كن فيكون إنما أمره إذا أراد الشيء يقول له كن فيكون إنما أمره إذا أراد الشيء يقول له كن فيكون إنما أمره إذا أراد الشيء يقول له كن فيكون إنما أمره إذا أراد الشيء يقول Okay. Allah nur as-samawati wa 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 nur as-samaw
وكان حقا علينا نصر المؤمنين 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 فاق. What's your job now? To do what? War for Allah. فقاتلوا أولياء الشيطان لكيد الشيطان كان ضعيفا. فقاتلوا أولياء الشيطان لكيد الشيطان كان ضعيفا. Alhamdulillah. Okay, so that is the caching we have done. So apparently from what we have found, so the source of all this problem of shirk and things going wrong for Islam is the power the jinns have got through the magic and through the shirk, through these traditional ways of collaborating with jinns, and also this new wave of worshipping jinns and working with jinns that gives them the power to influence our lives and pushes people away from Islam. So as far as we have seen, it's not no one who is doing that job. It is just the shirk and the sins of the Muslims that is giving that power to the jinns to push us away from Islam. May Allah Ta'ala help us and guide us, and may Allah Ta'ala purify this country from sihr and shirk and from the corruption and injustice and from zina and debauchery and from division and hatred between Muslims and between communities. Wassalamu alaikum warahmatullahi wabarakatuh. Baiklah guys, sampai di sini dulu perjumpaan kita. Website Syekh Abdul Rauf bin Halima ada di www.benhalimaabdurrauf.fr. Silakan bagikan video ini kepada orang-orang yang Anda sayangi. Semoga Allah Ta'ala berikan pahala melimpah kepada Anda. Tambahan dari saya sebagai admin pengisi dubbing video ini. Pesan untuk siapa saja yang terketuk hatinya untuk menerima Islam sebagai agamanya. Silahkan ucapkanlah dua kalimat syahadat, yaitu asyhadu alla ilaha illallah wa asyhadu anna muhammadan abduhu wa rasuluhu. Masuk Islam itu sangat mudah dan dosa-dosa kalian sebelumnya akan dihapuskan, seperti bayi yang baru lahir. Semoga bermanfaat. Mari kita tutup dengan doa kafara majelis, agar amal baik kita kekal sampai hari kiamat dan dosa-dosa kita diampunkan Allah Ta'ala. Subhanaka Allahumma wa bihamdika, asyhadu alla ilaha illa anta astaghfiruka wa atubu ilaika. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Ya ayyatuhan nafsul mutmainnah, irji'i ila rabbiki radiyatan mardiyah, fadkhuli fi ibadi wadkhuli jannati.